ایستید اینجا بیایید. به این کار مجبور نبودید. چرا ماندید که شما را استفاده برد؟ این کبوتری خبربر که خبر رو برده است. امری برای منفعت شما این کار را کرد. این مشکلاتی است که یک خودتون از عهده‌اش نمیبرید. باز چه خیلی مشکلات. استاد کبوتر هم ما را جزا میدهد. قصدش را میگیرد. خواطر نشوید. اون کس را ندیده راهش رو مییابیم. استاد چه راهش رو مییابید؟ ناممکن است. اگر در حقیقت راه یافتن خواهید کمکم رو دریغ نمیدارم. استاد التماس یاریدی؟ مایلش کوشش میکنم. مراد نرگیز التماس نرو مراد. از برای من شده از عائله و دوستانت رو نگردان. اصلا من برای دوستانم شده میروم. پولی در کاری یافت شد. حجت برفتنت نیست. حالا تنها به تو احتیاج دارم مراد. خدا شفا دهد. رنگ و رویتان خوب است. تشکر. استاد برای چی آمدنم را شاید پی بردید. به فکرم حالا به پلیس خبر نداده اید. بیهوده زحمت میکشید. من حق ندارم این را طلب کنم، اما تقدیر شاگردان در دست شماست. میدانم چیزی که باشد میبینند. این سه بفراست را جزا دادن لازم. آنها پشیمانند. پشیمانی را در حبسخانه خوبتر میفهمند. حاضر شما بروید، وگرنه شما را هم خفه میکنم. استاد علی شما جوانید، حالا این گناه احمقها را نمیدانید. استاد به هر حال با آنها رحم کنید. آن اصولهایی که شما میگید در کتاب ها ثبت شدند، اما من با اصول خودم عمل میکنم. نمیگفتی باید. دیگر به تو باور کردن لازم نیست. طاقت کردن نتوانستم. حیات مراد زیر خطر بود. از همین سبب گفتم برادر. برادران از خفای هم دیگر کار نمیکنند. از این بعد برادر نیستیم. راضی کن آینده نتوانستم. شما را جزا دادن میخواهد. میدونستم. البته معلوم بود وای کاری خودش رو میکند. اکنون آخر راه نمایان شد. تمام شدن. تمام. این را گیر. درم ناامید نشو. همه مشکلی راهی حل دارد. جناب مدیر بعدی خبر دادم به پلیس مکتب میآیم. بله اگر کاری از مکتب پیش کردن آن سه احمق را آغاز کنید شاد میشوم. استاد کمال. استاد بس بودگی ستنون. صدی راحتان نمیشوم، اما پیش از آن که روید با شما یک کس صحبت کردن میخواهد. چرا آمدی؟ صحبت کردن میخواهم. بعدی رفتنت از خانه با تو حاجت گپ زدن نیست. آیا من خودم رفتم یا شما سبب رفتنم شدید؟ هر چی کردم برای خوبی تو کردم، اما تو این رو نفهمیدی. برای اصلاح شدن مرا خوب لطف کردید. همین است دوستداری. میبینم که با تو گپ زدن بی‌فایده است. من خودم را بیگناه نمیگویم، اما همه این سبب دارد. پدر میفهمید. چی بود اصلا سبب؟ شما مرا هیچ وقت دوست نمی‌داشتید. چرا این کار میگویی؟ آخر فرزندم هستی. چی تو را دوست نمی‌داشتم؟ آن کسی که لایق حبس کردن است این من میباشم. چی؟ من این کارو کردم. من آنها را مجبور کردم که شما را لطف کنند. مرا؟ چی تو این کارو کردی؟ خواستم که با این راه شما را جزا دهم. من نمیفهمم چرا تا این درجه دشمنم شدی؟ میدانید به شما چنان نفرت داشتم که نوع عداوت پیدا کردم. به همه کس دشمن شدم. لیکن حاضر تماما کسی دیگرم.
метавонӣ маро аз нав дӯст дорӣ? оя шумо маро дӯст медоред? духтарам, падар, устод, ман хавотир нашавед устод. ин тавр бошад дар мактаб бом мехӯрем. ака бо шумо оё ҳамин хел маслиҳат карда будем. гуфта будед ки ба ҳеҷ кас намегӯям. медонам махфӣ буд, аммо озан ҳақ дорад ки инро бифаҳмад. акаҷон, ба фикратон озан ин сирро нигоҳ медорад? ба ӯ боварӣ дорам. хуб фаҳмода тавонӣ, ҳам дилашро ба даст меорӣ, ҳам дили худат ором мешавад. хуш омадӣ пинор. суҳбат карда метавонем? хуб, майлаш. шуморо танҳо мегузорам. ака, шуморо то мактаб барам? не, ташаккур. чӣ хел ҳастӣ ҷонам? боварам намеояд. ин рӯзҳоро ҳам дидем. 3 талаба дар кӯча муаллимашонро то мурдан аз зананд. ба ақл рост намеояд. мо бояд сабаби ин корашонро фаҳмем. ҳоҷати фаҳмидан ҳам нест. ту ҳам аз али ин қилиқҳои муаллими хубро ёд гирифтӣ чӣ? онҳоро ҷазо додан дар кор ки ба дигар талабаҳо ибрат шавад. алё, волидони ин талабаҳо дарҳол ба мактаб оянд. кай онҳо оштӣ шуданд? ях кайҳо об шуд. уф, оё ин аз рӯи адолат аст? ҳам пул дорад, ҳам бо дӯстдоштааш якҷоя. ба ҳоли мо нигар, 2 сол шуд ҳамин пойафзолро мепӯшам озгия. ин хел намешавад. ӯро ҷазо додан дар кор. фаҳмо? акнун тамом. аниқ маро аз мактаб дафт мекунанд. омода бош. имрӯз ҳодисаҳои зиёд мешавад. гуфтагиам бар ин, агар ягон гап шуд, ҳамаи гуноҳҳоро ба сари ӯ бор мекунем. майлаш ака, ҷазояшро гирад номард. ака аҳамият наде. майлаш, бигзор онҳо бо ту гап назананд. чӣ хел? охир мо ҳама вақт якҷоя будем, ҳама барои як кас барои ҳама мегуфтем. акнун ман онҳоро фурӯхтам. аслан худамро фурӯхтам. нафаҳмидия? нафаҳмидам. ту дар ҳоло хеле чизро намедонӣ. фаҳмон канӣ? оҳ худо, хоробӣ. аз гурӯҳ ронда шудам. акнун боз аз мактаб хориҷ мешавам. худоё сабр деҳ. агар камтар равшантар мефаҳмондӣ хуб мешуд. акнун омода бошед. зидди микробҳо ҷангро сар мекунем. бас будаги сточа? бисмиллоҳ. чӣ гап шуд? чаро девона шудӣ духтарам? инро бин, об медарояд. безор шудам аз ин зиндагӣ. чӣ дод мегӯӣ? мегирем медузем, на панав мешавад? оҳ, на панав мешавад. ба ман нигар, маро мазоқ накун ки ба худо ана ин тавр даҳонат каҷала мешавад.
аз худат камбағалтарҳоро бин. ту саратро боло бардору ба бойҳо нигар. соҳиби молу пул, зиндагии беҳтарин, ана ҳаёт. фаҳмо, шуд чорашро мебинем, поёнашро ширеш мекунем, тамом. болояшро ҳам фикр мекардӣ, хуб мешуд. инаш ҳаст. намедонам кадомашро интихоб кунам. хонаро тоза кардан лозим аввал. зиқ нашав, ҳал мекунем. ҳамаш нағз мешавад. безор шудам аз ғаму дарди ҳамин дунё. апай наҷмия чӣ шуд? пинор духтарам, худам намедонам чӣ гап шуд. чӣ шуд охир? ба хайр аст? ҷале боз девона шуд. ҷавон аст, мефаҳмам, мехоҳад ки мисли дигарон бошад, аммо аз куҷо меявам он қадар пулро? апаи наҷмия, медонам шумо пул қабул намекунед, аммо агар хоҳед хонаи моро тоза кунед ва шумо каме ҳам бошад даромад мешавад. бисёр хуб мешавад устод. ин калиди хона. ҳар вақте ки бекор шудед меравед, суроғашро ҳам медиҳам. ташаккур устод, ман имрӯз албатта меравам. шуд, тамом. кани кушо боз чӣ ҳаст? ана инаш. ҷаноби мудир, ин дафъа онҳоро мебахшем. хаторо бо хато напӯшонем. шумо бахшед ҳам ман онҳоро намебахшам. ин масъала нобахшиданӣ аст. боз онро як рӯз не як рӯз такрор хоҳанд кард, баъд ман ҳам гунаҳгор ҳисоб мешавам. шумо пеш аз ман чораи онҳоро дидед ку? ба шумо чӣ шуд? ақлан ба сарам омад. модоме ки ман бахшидам, чаро шумо ин тавр амал мекунед? ман кайҳо ба оилаи онҳо хабар додам. касе ки гунаҳгор аст ҷазояшро мебинад. шумо агар шахсан онҳоро бахшед, ман аз рӯи қонун амал карда онҳоро бахшида наметавонам. аммо ҷаноби мудир, волидайн омаданд. аммо надорад. ман фаҳмондам. акнун агар иҷоза диҳед, каме кор дорам. بفرمایید جناب مدیر انتظارات. ба фикри шумо шоир кадом чизро тоқат фарсо мегӯяд? худи ҳаётро. гӯё баҳри ғам ба дунё омада бошем. аммо ҳама як хел нест. беадолатист ин дунё, беадолатӣ. модоме ки чунин фикр мекунед, ба дарси дигар ба шумо сюрприз пешкаш мекунам. устод, мудир Бард, Ҳасан ва Эмреро наздашон даъват карданд. дарс тамом нашудааст. баъди дарс раванд намешавад. устод, мудир зуд ҳозир шаванд гуфтанд. акнун мурдам. ором шав. майлаш, равед. چی باشد؟ نمیدونم. аслан бояд ба муфаттишон хабар диҳам, аммо намехоҳам номи мактаб бад шавад. худамон ҳал хоҳем кард. аз куҷо метавонед фарзандони мо ин корро карданд? муаллими ҷабрдида худаш гуфт. ҷаноби мудир, ҳасанам мурчаро озор намедиҳад. чаро муаллимашро занад? ман ба ин бача одоб ёд дода наметавонам. эй, эмре! ман шуморо даъват накардам, устод Алӣ. онҳо шогирдони мананд. ман ҳақ дорам бо инҳо бошам. инҷо ҳуҷраи ман аст. ман қарор медиҳам ки инҷо кӣ бошаду кӣ не. акнун бароед, лутфан. ҷаноби мудир, оиди ин масъала ман баъзе чизҳоро медонам. ман чизи дар кориро медонам. шуд.
شنیدن نخواست. падарам далелро ба даст овард. акнун хостаашро мекунад. сиёсаташро нишон дода нест. بعضا سیاست به ظلم تبدیل می‌یابد. والدینتان را اینجا برای صادر کردن جنایت وزنین شما نه، بلکه برای موفقیت‌هایتان دعوت کردن می‌خواستند. شکر کنید که استاد کمال و مفتشان خبر ندادند، وگرنه حالا پسی پنجره بودید. بی‌عقل، بی‌فراست. التماس جناب طاهر. اوه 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 امره خدایا دیگر چی گویم؟ با بخشیدن استاد کمال شما از جزا خلاص نمی شوید. این جنایت در حجت‌هایتان قید کرده می شود و از طرف اتفاق کسبه و شما جزای وزنین داده می شود. احما همش رو امره کرد. استاد همش نقشه همین. خواستیم از رو گردونیم او رو، اما ما رو هم به این کار آمیخته کرد. دروغ میگویند، تهمت میکنند نامردها. توی نامرد ما رو فروختی. و بیرون برایید. این عملتان سزاوار جزا بودنتان را نشان میدهد. برایید گفتم. پسرم یک بیعقلی کرده است. او را ببخش جناب مدیر. پسری من آدم نمی شود. نمی شود. نمی شود آخر. پسرم را جزا دهید جناب مدیر. ممکن بعد عقلش به سرش می آمدگیست. نتیجه کار اتفاق کسبه را بعد به شما میرسانیم. حالا به شما جواب. سلامت باشید. تشکر. زیق شدم جناب طاهر. این حادثه اعتبار مرا هم پس کرد. برای پسرتان زیق شدم. این به تربیت صدقه غمخواری شود جناب شفیق. انسانی که پدرش را گوش نمی کند، اما آخرین حادثه به کار من هم تاثیر منفی می رساند. آبرویم، اگر آبروی اعتبارم نباشد من کار کردن نمی توانم. از مکتب خارج شدن بر نامش به بدی برآمدن به کار باری من ضرر جدی می رساند. اگر این طور نمی شد من خودم او را از دستش گرفته پیش می کردم. و شما یاری دادن می خواهم، اما این طور باشد یاری دهید. فهمیدید آنها را امره به این کار جلب کرده است. یک بلا کرده برخ را از این کار بیرون براره جناب مدیر. به فکرم مکتبتان به یاری پولی احتیاج دارد. جناب مدیر، مکتبی را که فرزند من آنجا بخواند دستگیری باید کرد. این برای من شرف است. از دستم چیزی آید میکنم. باوری دارم. نه خود معلم روزنی دیوانه شدم. ها، با فکرت امره چرا این کار کرد؟ برای خود را به برق نشان دادن. باز برای چی میشده است؟ اکا چرا با گفتی اونها میکنی ها؟ چی فرق دارد؟ بمب در دستی من کافی. بگاه با چه دادم گام میزنم. پگاه آمده اونها مصلحت کنن. دادر، من خوکی خونم. بهوده زحمت نکش. در حال سر کردن. گپ‌های بیهوده اهمیت نده. همش میگذرد. حافظه آدمان سوس. بین سرگذشت مرا تیز فراموش کردن. ای دختر، این فراموش نشونده است. هلاک شدم. زیخ نشو. خیر من رفتم. اگر یکون دیگرگونی شود به من خبر دهید. استاد مدیر را راضی کردن نتوانستم. پدرم در فکرشان استوارند. انشالله نتیجهش خوب می شود. هر چه زودتر با اون 3 نفر صحبت کردن لازم. ما خوراخوری می رویم استاد علی. می آید؟ اجازت میدید استاد؟ یعنی اگر وقت داشته باشید شما هم بیایید. تشکر به شما. اشتهای تام.
خودمان تازه کرده میبرویم. بعد چیزی که خواهی به تو خریده میدیم. او چه خودت میکردی نمیشد؟ دخترم کمتر یاردم میکردی نقض میشد. میدونی که پوستم نازو حاضر از صابون دستهایم میکفند. مایلش تو به هیچ چیز نرس و من همراهی کنی شد. انا این دفعه دیگر خانه بهترین بود است دوچه. از اونی کی؟ از کسی نباشد. مالی بای دهانی کمبغل رو مونده میکنم گفتم. این خیلی یک خانه داشته باشم باز یک ماشینی دیگر. تصور کن که من به کودکایم میگویم چوی تیار؟ اپای نجمیه باید رو بیچین داشته باشد با کلید دوم میکشاییم. تو رو فراموش نکردم. میدونم که تو نیز مرا فراموش نکرده. بازم لبای جله او چه؟ از سمکه های نبرامت هم میگیریم؟ میگیریم دخترم. اما آنها مثل جامدان پلانند کو؟ اینه برعکس نقص. همه چیز میخونجه. هم برای تو یگون چیز میگیریم. من چیز را چی کار میکنم؟ تو خرسند باشی من خرسندم. استاد اوزان نیستو. حالا هم بس نکرده ای؟ جواب دی. بعد اینقدر کار شرم نمیداری؟ چی ها میگوید استاد؟ هیچ چیز رو نمیفهمم. با استاد شفیق گپ میزنم. اکنون چاره این کار را او بیند. شما هم شرم نمیدارید. نخود به یک دختر صاحبی کردن نتوانید. من نمیفهمم. من خبر ندارم استاد. به خدا نمیدونستم استاد. با جنگ نشد. با گپی خوب هم نشد. اکنون از مکتب خارج کنن هم تو خلاص میشوی هم ما. اوزان بس کن. استاد من ننوشتم آخر. این مور از این روزت که تو با عقل میشوی. تو با کی رفتی ها؟ چی خیلی تو به شرم و حیا شده ای؟ آخر یک بار مرا گوش کنید. این را من روان نکردم. دماتا گیر گپ نزن. مرا شرمنده کردی. لا تو هم شرمنده شوی. این چی کاری کرده تو بود؟ شد اکنون تمام. یگان چورش رو میافتگیستیم. خیلی چاره میوبیم. از همه دوستان نزدیکم مرا فروختن. فروختن بعد چی؟ البته تو یگان درد و غم نداری. دادای اوچم برای تو کار میکنن. آنها نیز مرا فروختن. من باشم خوبی خونم کو همین طور نه؟ سفسطه نگو امره. تو سفسطه نکن. همه از برای تو شد. کم خون کم. اینقدر خودت رو نزد مردم شیرین کردی چی فایده دیدی؟ شرم دار. نخود این خیلی فکر کنی. خیلی که میخوام فکر میکنم. خر؟ بسه کمتر بهوده گردی کن. کم با آنها دایدوگی کن. تو ذره عقل نداری کو. ای دودر از خود نرو. دهانت رو میشکنم. شکن کنی؟ مدامه که همه کار برای من میشود کش مرا. جانت خلاف میشود. چی شد؟ آرام شدی؟ آرام شدی؟ ببخش مرا. از قرد چی کار کردنم رو ندونستم. باور کن همش میگذرد. فقط خودت رو به دست گیر. اکنون به خونه میرویم. کاش که اگون جای دیگر میشد.
دختر خودت نیه با دیگر کس باور کردی؟ تو چه مادر؟ بس کن کورنمک. من شب و روز برای تو جان میکنم. خانه و دری آدم ها رو تازه میکنم. بجای رحمت این است. خدایا دیوانه میشوم. در نزد همه مرا زد. شرمنده کرد. چی گناه کردم که تو این طور میکنی دخترم؟ دیگرها کلان شوند خوب میشوند. دستگیری پدر و مادر میشوند. تو باشی بدتر شدی بدتر. من همیشه هستم فهمیدی؟ در دنیا چی کاری بده باشد همش رو من کردم. اکنون آرام شدی؟ بس کن گپ نزن سزایت همین. Canım mantar soslu bulgur çekiyordu. Birkaç dakika izin verirsen menüye bakabilir miyim? Elbette rahat ol. Bakalım ne varmış, erkekler yalnızca soslu bulgurla doymaz. شب خیر. پسرم بلابد چی شد؟ هیچ چیزو چه؟ به من نگر تو کردی؟ من کردم. خیر چی؟ توف به تو معلم بس نبود او را هم زدی. ایوچه این نزده است. آخر نمیبینه دروغ میگوید. آفرین پسرم آفرین. تو احمقیت را دوام داده انگیر. مرد تو به حجرت رو. امره شین به تو گپ دارم. نه مدومه که گپ میزدید من هم ایستم. بین دادرت را با چی احوال آوردی؟ دادا وهم نکنید هیچ کس مرا نزده است آخیر. آفرین پسرم آفرین. تو را پشتیبانی کن دیری نگذشته تو هم از مکتب خارج میشوی. همه گناه رو به سر او بار کردم. یک بار گوش کنید همش رو میفهمید. البته فقط همین خیل میشود. پسرم به تو چی شد؟ چی درد داری؟ چرا مرا اینقدر عذاب میدی؟ نمیدونید داخل چیز رو گوش هم نمیکنید. دیوانه میشم دیوانه. من هم انسانم. خودت رو به دست گیر. خدا وای پسرتون باشد من هم پسرتون میشم. چرا مرا گوش نمیکنی ها؟ اگر از این در برایی دیگر نمیدرایی. انشالله دیگر احتیاج به در اومدن نمیماند. اکا ایستو نرو. رو دلی مادرت را شکن و رو دیگر بر نگرد. امره با کجا میروی؟ مادامه که تو رو شرمنده میکنم خوبش که از اینجا روم. من هم خلاص تو هم. دیگر چاره ندارم. نترس همه‌اش تمام میشود. لیکن حضیر اب خیلی خنک بودگی است. جسور شو کمتر کنی. تو دیوانه شدی چیکار میکنی؟ هیچ چیز. کمی هوای تازه گرفتم. تو چیکار میکنی اینجا؟ من هم گفتم کمتر گردم. همین خیر. امره راستش رو گویم من از خانه رفتم. همدرد و هم فکرم گوی. مغازه جواهرات آن کوچه را ترکاندم.
ҳушёр бошед. агар касе шубҳанок барои фурӯхтани тиловорӣ ояд, дарҳол ба мо хабар диҳед. хуб? البته ما سالهاست اینجا کار میکنیم. دزد رو از چشمش میشناسیم. барои тафтиш мағозаатонро кушодем. ҳамаи мағозаҳоро тафтиш мекунем. ягон камбудӣ нест, а? نه محترم پلیس، همش در جایش. خدا را شکر. خدا همه وقت همین خیل باشد. پناهتان به خدا. شب بخیر. شب بخیر. بیا رفتیم. مادامی که حیاتی نو میخواهیم زندگی پیشتره رو فراموش میکنیم. حافظم سوز کایها فراموش کردم. اما من مثل تو با تیاری از خانه برآمدم. یگان چیز ندارم. هیچ گپ نه. کمتر از من قرضدار میشوی، آهسته آهسته میدهی. حالا باشد اینها رو فروختن لازم. در این ساعت مغازه گشوده از کجا میابیم؟ بختمو خندید بین. برای کار محکم کردیم بچه ها. پگا بیایید. ما سر و سیمای ما کرد. اینها رو باید فروشیم. با پول احتیاج داریم. این قدر طلا را از کجا یافتید؟ فرقش چی؟ میخرید یا نه؟ باز دزدی نباشد. اوفاکا لیکن گذروندی. ما رو چی فکر کردی؟ بین ما با دزدان ماننده. اینقدر واهمه کردید میخرید یا نه؟ همین نش رو گوید. نه اکا ما رو نمیرنجونن. همین طور نه اکا؟ میباشید. من حاضر. الا پلیس، اینجا همان دزدها آمدند. زود بیایید. چیکار میکنن؟ ایستاد میشوند. با تلفن گپ میزنند. زود گریز. چی گپ شد؟ گریز. تیلاها. گریز زود. امره. گریختند. بله، تیلاها در دستم. Yaşlanıp şişmanladığımda kesinlikle Avrupa'ya. دیر شد. امره کجا شد؟ می آید، غم نخور. اوای ما را ترسوندنی. میبینید صبح ندمیده گشتم می آید. اما با فکر من اینطور نیست. نیست. هیچ کس نیستم. چرا ما رو دوست فکر کرد؟ نمیدونم. لیکن تیلاها در دستش موندن. اکنون زور شد. به پول هم موندیم. جله دخترم درایم چی با من گپ زدن نمیخواهی؟ جله جان اینجا یخ میکنیم. خنک است. گرسنه هم موندم. دیوانه برای شبهه پیدا نمیکنندی. حاضر هم پول میداشتیم هم جای خوب. خوب شد. اکنون لقیدن رو سر کردی. رو با کجای میروی رو؟ ایست. در حال قهر نکن. من کمی عصبی شدم. بیا یک فکر دارم. چقدر زور دوزیدم هم سور بودن کانپیر بقوت بوده است لیکن بازو سونکاش را کشیده گرفته. هیچ کس با اینجا اومدن تو رو ندید ها؟ چی ها میگویی تو ها؟ ما کارم را نقض میدونم. اینها کی هستن؟ از کجا پیدا شدن؟ به خانان با فکرم. سایدنین لباس های دختر زیبا ها؟ لباس پسر هم بچه ها بد نه. پولیس پلیس؟ چیکار میکنید؟ زود گریختید. برو هم از زور اینها فکر میکنم.
گفتید پلیس؟ ما هیچ کار نکردیم. استاد غیر از شما من کسی دیگر ندارم. دخترم تنها در بیرون کجا میره و چی کار میکند؟ آرام شوید نجمیه خانم. انشالله یگان کاری بد نمی کند. تیلاهایم رو نیز گرفته برده است. اوه ژله ژله. تنها برای گرم شدن به اینجا در اومدیم. با دیگران هیچ علاقه نداریم. در این نیمی شب در بیرون چیکار میکنید؟ شما رو با عائله هایتان میسپاریم. نه نمیشود. ما برگشتن نمیتوانیم. این را در شعبه میفهمید. حالا آنها با کجا رفتن؟ خیلی گپ زدید؟ به این طرف. شد برای مردم به فکرم. مرداد گفتید؟ با این کار شما همراهید. اما ما هیچ کار نکردیم کو. این را فهموندن کم دشوار. اگر به دست افتی کمش 15 سال حبس میشوی. یعنی تو با ما نمونی خوشیه. دستت رو گیر. زوریه. بچه ها در کوچه گفتی کی قانون هسته؟ کنی فهمانید؟ امره گوره جله. اینجا بیا. با پلیس باید خبر دهیم. من هم خبوتیز شدم. امره به همهش تو گناه کاری عریف. از بیهوده شیشتن او رو نصیحت میکردی بر آمده نمیرفت. اصلا از وغوغی تو گریخت. چی؟ فقط کارت وغوغ کردن. یک دم خم نمیکنی. گناهی من مادری خوب شدن است. تو به خودت نگار. تو کرنمک بودی. شب شب روز نگفته کار کردم که گرسنه نمونی. کرنمک تویی. عمرم را برای شما خزان کردم. نمی کردی؟ تو رو یگان کس مجبور کرد؟ ای مرا پیر کردی پیر. ای تو مرا خسته کردی خسته. مرد بگو من راست میگویم یا پدرت؟ بس کنید هر دیتون اینجا بیایید. مبینه دکنید لباسایی با من خریده اتون رایو با کم خریده اتون را بهترینش از آنی من عادی ترینش از آنی او. پسرم این کمتر از آنی که از آنی من آخیر همه چیزها از آنی من کمتر با دقت باشد همه اش رو میفهمه. پسرم با اون صورت نگره فقط اکم رو با کنار تله داده با اون مثل دیوانه مناسبت کرده. پسرم اگر کمی خوب مناسبت میکرده کمی اهمیت میداده حالا در اینجا بود. شما برای یافتنش تلاش نمیکنید. شما ضدی او هستید. من با استاد علی صحبت میکنم. شما یک دیگر خوری کردن گیرید. من میآیم حضور. بیو اویستا ایست اویستا شیم همینجا شیم. با اونها نشون میدادم اگر پنج کس سه کس می اومدن این تار نمیشود. گاب نزنی است. چیگم شدی؟ چه اول؟ نه چیز نه کمتر جنگ شده. چوی داره؟ هست
بیا بیا. با فکرم حیاتی نومان آسان نمیشود. چی گفتی؟ جای استقامت لازم. مرحمت شاهایتان. برای ما جای خواب لازم. فقط تماما پول نداریم. یگان جای میدانید که ما رو به پول قبول کند؟ اگر راضی باشید حاجتخانه رو تازه کنید. در خفا جای هست. آنجا می ایستید. فورچه کجاست؟ شد مرد، خواطر نشو. احتمال باشلی یک جایند. پگاه در مکتب وام میخوریم. مهمش تنها نیست. پگاه اول به مغازه جواهرات میریم و فکرم اول آنها طلاها را فروختند. هر دویشون یک وقت برو گم شدن. خدایا به سرشان یگان بلا ناآمده باشد. اکا سببگار این ناخوشی ها برق است. چرا او را گناهکار میکنید؟ برق یگان کس را زورا کار نمیفرماید کو. جرین تو از این ادوکتیت کی دست میکشی؟ اکنون از کرده هایتون افتخار کنید. چرا افتخار میکردیم؟ امری از دین شب باز در خانه نیست. با گناه شما از خانه گریخت. تو دیوانه ای؟ چرا با گناه ما میگریخته است؟ همه ای کار را شما کرده به سر امره بار کرده. همه از شما گناهگار. گیره درو دستی نشو. اعضای بدن هم درد دارد. خوابت نبرد؟ نه تمام شب از چایخانه آواز می آمد. رفتیم یک نهاری کنیم. کمی پولی پسنداز هم داریم. میلش بیا رفتیم. بسیار رسی استاد علی مرا زاید کردم. چی باشه؟ استاد علی اومد. شنید؟ انا آن سورپریزی وعده دادم. آنجا چیست استاد؟ بچه ها در این قطعه ها برای شما هدیه تیار کردم. بعد درس آمده قطعه هایتون رو گیرید. تا نگویم نکشوید. میلش؟ درمشون چی داشته باشه این قطعه؟ سلام علیکم. و علیکم السلام. سلام علیکم. و علیکم. و علیکم. ما رو دوست فکر میکنیم. این طور باشه چی کار میکنیم؟ دیگر به خانه ما رفته نمیتونیم. اول همون دور تفتیش میکنند. بسیار زود قرار میبراری. و فکرم حواسویمون برباد رفت. با بالا نگاه کنم ره. اکا شما جای این کارخانه رو میدونید؟ شما این جوان ها رو دیدید؟ چرا آنها را بکاوید؟ آنها شناسی منند. از خانه شون گریختند. از شب گذشته باز در خانه نیستند. اکنون فهمیدم. برای همین این طور کردند. شما آنها رو دیدید؟ بله. دیشب آمده طلا فروختنی بودند. من شبهه کرده به پلیس خبر دادم. سحر خبر آمد که دزدها به دست افتیدند. اکنون طلاها در دست من. صاحبانش میتوانند آمده گیرند. سلامت باشد. به کجا رفتنشان رو نمیدانید؟ به فکرتان به کجا رفتنشان ممکن؟ نمیدانم. فرزندانمون گویا به زمین فرو رفتند.
من در وقتش گفته بودم اکنون حالا از دستم هیچ چیز نمی آید. پلیس خبر دارد اگر یافت شوند اعضای اتفاق کسبه آنها را جزا خواهد داد. جناب مدیر این طور نکنید آخیر. شما آموزگار هستید، نباید اینقدر بیرحم باشید. آخر آنها از ترس آن که از مکتب خارج می شوند این کار را کردند. و فکری من برعکس سزاوار این گونه طلبه ها خارج شدن است. یک روی را بس کنید جناب مدیر. جناب مدیر انصاف کنید. آخر هر دوشان قلبی پاک دارند. آنها را شیطان از راه زده است. التجا میکنم برای یافتن آنها یاری دهید. به یاریتان محتاجیم. من با همسنفانشان صحبت میکنم. شاید کمک کرده توانند. آش شود. تشکر اکا. به وقتم شد. نه با فکرم حالا بر وقت. ما می رویم. برای همش تشکر. مایلش سراغ را گرفتدن؟ بنا جان برادر می رویدن؟ گرفتیم اکا گرفتیم. مایلش سلامت باشید. راهی سفید. البته روید. من زنگزده خبر میدیم ها؟ خوب شده است اکا. این را فراموش کردند. این جز با فکر با فکر من هم. یو. اکا 22 نفر یافتیم. نیمش افغان، 3-4 نفرش ترک. قریب که همه‌شون جوان هستند. نه. همه‌شون فکر میکنند که به خارج میروند. بله. با دکتران هم گپ زدم. در زواد ما میخوریم. آنجا باشد عضوها رو میگیریم. آنجا رو تازه کنید. افلاسی نباشد. باز عضوها میکروب نکنند که همه زحمت برباد رود. از پای کار شوید. آها. از سراخی نگاه. پلیس باشد خبر ده. سلام. اکای زکی اینجا باشند. به خارج رفتن میخواهیم. فهمو مرحبا.
марҳамат кунед, марҳамат. амаки коркот шуморо равон карда? гузаред, шинед. хушкани, барояд чӣ шуд? камтар ҷавонӣ кардем, муҳим нест. хуб бачаҳо, аз аҳволи шумо каме хабардор ҳастам. ба хориҷа рафтан мехоҳед, аммо мушкилоти пуле доред. аслан каме не, хеле мушкилӣ дорем. гап дар сари он ки ин рӯзҳо назди мо мисли шумо ҷавонони зиёд меоянд. баъзеашон пул доранд, баъзеашон не. ба пул надоштагиҳо чунин таклиф дорем, мо шуморо ба хориҷа равон мекунем. баъд шумо кор карда оҳиста оҳиста пули моро медиҳед. беҳтарин ку? масалан чӣ хел? моҳона 5-10%. ин масъалаҳо муҳим нест, зиғ нашавед. ба фикри ман бисёр хуб. хеле пули зиёд ба даст меорем. ғайриқонунӣ меравем, кафолат медиҳед ки моро дастгир намекунанд? солҳост ки мо бо ин кор машғулем. агар мо қонунро вайрон мекардем, дар маркази Истанбул ҷой намедоданд. хоҳед каме дигар фикр кунед. бегоҳ автобус меравад. то он замон вақт доред. хуб, ташаккур. ака, ҳоҷат ба шиноснома намешавад? каме мо дар ин бобат бо полис мушкилӣ дорем. чӣ хел мушкилӣ? мегурезед магар? не ин тавр не. барои аскарӣ мегӯяд. не, дар кор намешавад. сарпаноҳ мешавад. он вақт ба шумо шиносномаи нав медиҳанд. фаҳмо? раҳмат ака, ба шумо заҳн мезанем. то боздид. рақами телефони сулаймонро ба ман де. инҳо шупа карданд, камтар ҷалб кардан лозим. инҷо будагиҳоро чӣ кор кунем? ҳама гапро фаҳмидам. бозиро ҳал мекунед. ман ба шумо боақл шавед гуфтам. боки сару кор доштанатонро нафаҳмидед? нафаҳмидед? хуб майлаш, аз боварӣ баромадед. ин ҷойро тоза кун. ягон чиз намонад. бемор буданд, ба мо лозим намешуданд. онҷо ҳам касе надидааст устод? ман он чойхонаро мебинам. шумо часпондан гиред. тамом. бифармо бародар, касеро мекуфтӣ? барори кор. ташаккур. бачаҳои дар сурат бударо мекобам, мабодо надидед. не, надидам. бо диққат нигоҳ кунед, бисёр муҳим аст. надидам, гуфтам ки чӣ маҷбур мекунӣ? кор дорем, намебинӣ? ту бар ино агар ҳарз оянд дар бало мемонем. хуш омадӣ. майлаш. ягон хабар ҳаст устод? не, надиданд. инҷо чӣ гапе ҳаст? алё закӣ, имрӯз ду ҷавонро равон кардам ку масъалаи онҳоро зудтар бин ки дар ҳама ҷо онҳоро мекобанд. ман ҳамон корро ҳал мекунам. тамоми фоизатро мегирӣ, гуфтам ку. хайр майлаш.
گوش کن سلیمان، تو برای کارت آدم میکفتی. هم کاری تو حل شد هم از من. چخل؟ دو جوان آمده بودند، یک دختر یک پسر. فریبی به خارج روان کردن رو کردم. نشد، از فهمیدم با پلیس مشکلی دارم. اگر یگان هیله کنی به داممان میافتند. فهمم، اما چگونه هیله میکنیم؟ بسیار آسان. فقط گوش کن. تمام. مایلش. باز چی جای فکر کردن؟ آدمی لازمی هم رو یافتیم کو؟ سوده بودایی. تو شبه نکردی مگر در این وقت کی به هیچ فایده خوبی میکرد است؟ گوش کن، جای بمون تماما خالی. باز گریختن همون در کار. هم اگر ما از همه چی شبه کنیم، باور کن یگان کارمون برار نمیگیرد. اوف امره، هیچ عقلت ندار آمده. ببین زود ایشیل بوده. کجا شده باشد این بچه؟ خواطر شدم. این دفعه بسیار بد شد. نرگس، یگان خبر هست؟ نه، حالا یگان خبر نیست. نه، اگر مالی نباشی میفهمم. نخواد بسری کودک اینقدر داد زنی. من عصبی شدم پینو. برای از خونه گریخته رفتنش من گپ زدم. برای خوب شدنش گفتم. خوبی کردن است مگر همین؟ کمی فکر میکردی؟ در بیرون به همه کار دست میزند. دعا میکنم که با آدمان خوب رو برو شوند. جاله من باز درست نموندم. فکر نکنی هیچ نمیکنی. هیچ نمیکنم. بیا این رو با اشکمم فهمون کنی. خیر چیکار کنی؟ پای افزولی من هم دریدگی، پای هایم تر، جورابایم تر. جاله گورز امری ایسته امری دم گورز ایسته دم گورز. بیا با اینجا بگروی. بچه ها نگریزه، یگان گپ نیست. از پلیس گریختن جنایتی وزنین است. گذر شین. اکا یک بار گوش کن، با خدا ما گناه نداره. دامتگیر گپ نزن، شرط میخوری. حاضر سردار میآید. اگر در نزدی او انتاف کنید دهان و بینتان رو میشکنم. آخر یافتی ها؟ یافتم سردار، شما رو انتظاره. خوب که خبر دادید. از حادثه وقت زیاد نگذشته است. برای یافتن خیلی مهم است. کمیسر، این کوفت و کوب را سرعت بخشیدن لازم. البته آخر آنها کودکند، زودتر یافتن لازم. شاید آنها را دزدیده باشند یا اینکه اسیر گرفتند. حالا باشد، به ما مدد شما لازم است. مثلا شما از یگان کس شبهه دارید؟ کمیسر، من از یک کس شبهه دارم. اکا آخر ما طلبه هستیم، با این کارها دست نمیزنیم.
ака қасам ки инҷо иштибоҳ шудааст. ба мо раҳм кунед, мо гуноҳ надорем. شد فهمو از رویتون معلوم که شما بچه های خوب هستید. худо розӣ шавад ака. ایست حالا صبر کن. با دستبوسی کار حل نمی شود. اینجا جنایت صادر شده است. چی کاره که خواهید میکنیم اکا؟ امر کنید. چی فکر داری؟ برای عملیات به کار میروند؟ میشوند سردار. از دستمون چیزی باید میکنیم. برای یک عملیات مخفی به مثل شما به دو جوان احتیاج داریم. یک چیز رو به یک جا بردن لازم. میگیریم اکا، فقط اینکه شما امر کنید. اما این کاری مخفی است. بعد انجام کار شما را یک مدت زیر نظارت گرفتن امان لازم نمیشود اکا. ما خود به خارجه رفتنی هستیم. همین طور نجاله؟ یعنی ندونم. اگر نتوانید مرا سرگردان نکنید راست به میلیسه خانه روید. اجازت میدین نمیدین اینش را نمیدانم. نه لازم نیست. ما حل میکنیم. گپ زن جاله؟ بله حل میکنیم. این طور باشد مایلش. برادر یک چیز پرسم. بفرمایید چی بود؟ این جوانان را اینجا دیده اید؟ کی دیده است؟ من خبر ندارم. ندیده ای؟ نباشد برای چی دست پا خورده شدی؟ آخر من حاضر رفیق کمیسر این گردنبند امری است. ای برادر با ما یک به یک فهمان آدم برین. بین لباسهایشون در اینجا یافت شد. معلوم که خیلی در اینجا بودن. کنی گپ زن. کمیسر با اینجا آمدنشون ممکن. از سبب سیر آدمی در یادم همه اونها نمیمونن. گوش کن اکا. این بهانه هایت رمان اگر نخواهی که به بلا گرفتار شوی زودتر گپ زن. شد با اینجا آمده بودن. بعد به کجا رفتند میدونید؟ همینجا کم چخل خارجه میگفتن نمیدونم. چی؟ های دانستد را گوی که احوالت بد میشود. میفهمی؟ اینجا یک مردود با آنها یک جای رو تفچه داد. با اونجا رفتن با تهران. شما میدونید کجاست آنجا؟ نفهمیده است مگر؟ البته فهمیده است. انسان گبی گفته خود را نمیفهمد. اجدرا زاد فهمیدید ها؟ بدرون میدارید. میگوید ما را سلیمان روان کرد. این را میدید به شما ظرف میدهند گرفته میبرید. هر دو یک جای روید که شبهه نکنند. یگان حرکتی ناچار نکنید. اگر از عهده کار نبر آمدید مرا از وظیفه پیش میکنم. شما را باشد حبس. و شما باور کردیم شرمنده نکنید. تازه هیچ کسی نیست. با خدا غیر این جای دیگر رو نمیدونم. رقم تلفنشان رو میدونی؟ نه با خدا تنها اینجا را. چیکار میکنیم کمیسر؟ میکابیم. حالا که نشانه ها پیدا شدن دعا میکنیم که زودتر یافته تمام. کنی بینم شما را. به پیش بچه ها مرا شرمنده نکنید. گیر. امری من میترسم. چرا میترسی؟ پلیس ما رو به تهلکه نمیاندازد. احتیاط شو، دقت جلب نکنید. قاچاقچیانی آمدن. تمام شد. فهمو رفتیم.
ака. киро мекунед? моро акаи сулаймон равон кард. ин тар бошад даровед. شد یگان روز وام میخوریم. خیر. رئیس اینها رو سلیمان روان کرده است. این طرف گذارید. سلیمان شما را از کجا یافت؟ یعنی وای برادرمون. پلیس اجنبه ایسته. شد. کجا شدن اینا؟ یک بینیم. پولها رو گرفته باز گریخته نروند. بیا رفتیم کنی بینیم. باز بار هست شما را کی روان کرد؟ اکا شما خبر نداره؟ از چی خبر نداره؟ عملیات بود از کو؟ با ما مسخره بازی میکنه کی شما را فرستاد؟ پلیس؟ خیر پلیس شما میگویی رئیس این عملیات ای برادر ایست گوش کن. همه در جاش آنجا باید یکان کس زنده نماند فهمیدی؟ شد نجمیت خانم. اگر یگان خبر شود پلیس ها زنگ میزنند. در همه جا آنها را میکابند. الو لبای همینطور مایلش چی شد استاد؟ رنگی رویتون پرید. استاد یگان خبری ناخوش است. من چه خیلی گفتنم را نمیدونم، اما واقعی روی داده است. دو جسد با آنها مانند را یافتند. حالا انیق نیکی آنهایند. برای انیق کردن در مرگ انتظارند. التماس آرام شوید، واهمه نکنید، خود را به دست گیرید. حالا معلوم نیست که آنهایند. برای فهمیدن کسی لازم که هر دویش را شناسد. من نمیتوانم امره نباشد خدایا، امره نباشد. مادران گریانند، مرد حالا خورد، من درایم میشود. رفتیم.
آنها نیستند. خدا رو شکر خدا رو هزاران بار شکر. ای خدا با شکر خدا رو بیادت خدا رو شکر. یگون کس اومد؟ نه. چخیل از اون جهنم راه یافتیم، حالا هم عقلم نمیگیرد. همون جهنم جانمون رو خرید. قریب مونده بود که میمردم. تمام عمر از یادم نمیبراید. من نفهمیدم چرا پلیس ها یکدیگر رو پراندن؟ یکی از اون گروه پلیس نبودن. احتمال همون سلیمان بود. این طور باشد تماما حیاتمون سکوت مردیم. یارادار کردن پلیس، قاچاقچی، ضد پلیس بر اومدن، فرار. در مملکت چه جنایتی بود صادر کردیم. تمام شدیم رسما. میمردیم خوبتر بود. راه یگانه این به خارجه رفتن است. دیگر در ترکیه زندگی کردن نمیتوانیم. تماما گپ نزن جله. از اون که تمام عمر در حبسخانه میشویم، خارجه بهتر است. کایزاکی من امره ماشین ساعت چند می رود؟ جناب مدیر اگر امری باشداری به بچه ها زنگ زنند به آنها یگان خبری خوش گفتن لازم است. چگونه؟ ما اینجا گفتیم که اگر اتفاقی کسی به عفو کند بعد این خبر رو به آنها رسانیم خوب می شود. میدونید این برای من چندان مهم نیست. من آنها را کیها باز بخشیدم. نه نمی شود. این خیلی باشد همه جنایتی طلبه ها را بخشیدن لازم. ما از پیش خود قرار نمی براریم. قانون است، نظام است. پدری برق آمده بود. با او یک به یک صحبت کرده. بعد اون امری گناهگار برآمد. با او چی گپ زدیم؟ چی گپ زدیم؟ چی گپ نزدیم؟ پدری برق آدمی کلان از من میدونم. و او البته پسری خود را پشتیبانی میکند. اینجا دو راه است. یا من هم پشتیبان میشوم یا رفته آدمی که شما را راضی کننده میتواند به اینجا میبیارم. بعد از این پدر ما تمام واقعه شده را فراموش میکنیم. تو چی ها میگویی دخترم از برای خدا؟ مایلش اگر این رو شما درست شمارید هیچ گم نه. همش بخشیده می شود. بعد گناه همه اشون می گذاریم. شد؟ فهمیدم. تمام مکتب بپوخید. در همه گوشه و کنار استانبول عکسهایشون. کجا باشن اینها نمیفهمم. پدر و مادرشون در استیرابند. همه خواتیر چه خیلی کودکانی بی مسئولیتند. این طور نگویید. عیبی ما نیز هست. الو جله این تویی؟ گوش کن اگر این تو باشه بیا مدیر شما را عفو کرد. جله جواب ده. استاد جله بود؟ ندانم رقمش نبرآمد گپ هم نزد. از اینجا میرویم من؟ انشالله یگان ماشین خوب بود دگیست چون که در این راهی دراز میموریم. این چی؟ با کی زنگ میزنی؟ با انسانه که دیگر رو نمیبینم و همه وقت یادش میکنم. الو اکا کجایی؟ دیگر حجت به گفتنتون نموند. من میروم. با کجا میروی؟ مرا میپرتوی همین خیر؟ رفتنم لازم. واقعه های ناخوش روی داد.
барои ин гапҳо вақт намонд. ман танҳо барои видо занг задам. илтимос нарав, ҳамаш ҳал мешавад. туро дӯст медорам додарҷонам. илтимос нарав, ё биё ман ҳам ҳамроҳат равам. маро ҳеҷ вақт фаромӯш накун, фаҳмидӣ? чунки ман туро фаромӯш намекунам. ғайри ту касе надорам ака. майлаш додарҷон, туро лавозимоти дар кори яхҳо ҳамаш омодаанд? бале. чунки узвҳоро онҷо мемонем. ин қадар узвҳоро гирифта чӣ кор мекунем? онҳоро дору медиҳем то бедор мешаванд ки мо кайҳо ба ҷои даркорӣ мерасем. зуд бошед, рафтем. бо ҳамин мошин меравем. барои диққат ҷалб накардан ин мошинҳоро истифода мебарем. зуд бошед. кани савор шавед. зуд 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 зуд. худоё, акнун чӣ мешуда бошад? намедонам. шинед? бачаҳо, ягон хабари хуш нест. аммо шукр ки хабари нохуш ҳам нест. устод чаро ин тавр кардаанд? акнун чӣ мешавад? гурехтан лозим буд. бачаҳо, қутиҳои додагиам дар дастатон? устод, ҳоло вақти қутӣ аст. намедонем рафиқонамон куҷо шуданд. айнан вақташ, зеринҷон. ҳатто дер ҳам кардам. ҳаматон қутиҳоятонро бароред. чӣ хел мерафта бошем дар ин мошин? чӣ корӣ кардаамон буд? дар қутии ту чӣ буд? нишон намедиҳам. дидӣ? ба ин нигар. бисёр зебо. устод, аз қутии ман хаткуркунак баромаду аз ҳасан қалам. ин чӣ гап аст? бале устод, каме беадолатӣ нашуд? ман ба ин аҳволамон ҳайронам, медонӣ? ҳайрон нашав. мо аз рӯзи аввал бетақдирем. рост мегӯӣ. аз одамоне ки соҳиби хонаву мошинҳои беҳтаринанд чӣ фарқият дорем? не, ман ҳаминро нафаҳмидам ки чаро мо чӣ кор кардем ки ин гуна ҳаёт насибамон гашт? чӣ хато кардем? дар куҷо хато кардем? мо хато накардаем. хаторо падару модарамон, мактаб, ҳамаи онҳо карданд. ҳамааш беадолатист. худи ҳаёт беадолатист. устод, чаро аз қутиҳоямон чизҳои гуногун баромад? ба ман ин қалами безе баромад. ба ӯ бошад беҳтарин дафтар. аз рӯи адолат аст ин магар? бачаҳо, ба ман гӯш кунед. ман ин қутиҳоро бар ивази ягон коратон додам. не, ҳадя кардед. яъне ин қутиҳоро бар ивази меҳнататон надодаем. ҳамин тавр не ё харидаед? не устод. ин тавр бошад, пас мо метавонем бигӯем ки ин беадолатӣ аст? не охир. чунки барои ҳадя иддао кардан нашояд, зеро он бепул ройгон аст. мардум дуруст мегӯянд ки шукр кардӣ неъматат афзун шавад, вар накардӣ аз кафат берун шавад. аз ин сабаб ба ҷои иддао кардан ки чаро
از من این طور و از او آن طور فکر کردن لازم که چگونه هدیه را زیاد گردانیم. اگر قیاس نماییم و شکایت کنیم. بسیار با صفتند استاد، قیمت بودگیستند. در دست بوده همان هم می رود. حیات این هدیه است به ما. از هیچ چیز پیدا شدن این یک ارمغان است بهر ما. از این سبب به جای رنجیدن و ناشکری کردن قیمت آنها را دانستن لازم است. درست میگی ولی قیمتترین چیز این حیات است که ما را فرصت به زندگی کردن داده است. کی بودن پدر و مادرمان با یا کمبغل بودن آنها، این همه آن هدیه هایی است که به ما داده شده است و به همه این شکر باید کرد. اکنون فهمیدید؟ استاد امروز زنگ زد می رود. آرام شو مرد. استاد با من ویدیو کرد می رود حاضر. باید یا در فرودگاه یا در ترمینال باشد. اینا همش با دارو ها؟ بله اکا، بعد خوردن اینها 3 ساعت خون میرود. گرسنه‌ات بفکرم. آش شود، آش شود. نزدیک اومدیم، کی میرسیم؟ کم موند، کم. فهما خودی جواب نمیدید. جواب نداد. مراد تو به فرودگاه زنگ زن. بکن تو هم. جواب نمیدین. استاد در ترمینال هم نیست. به فرودگاه زنگ زنید. به یگان جای دیگر زنگ زنید. شو صار معك مراد؟ لا تنسى ترد لي خبر. اي راح ابعث لك صور. صور سوا. شو فكريني اول ما تعرف شيء عنه. لبای کمیسر. استاد علی کجا بودن امره و جله را فهمیدیم. به دام گروهی آدم فروشان افتادن. نخواد چیکار میکنیم اکنون؟ آنها را به خارجه برای گرفتن عضوهای بدن میبرند. حالا جایشان را انیق میکنیم. پس از چند دقیقه میابیم. حاضر میآیم رفیق کمیسر. در راه وام میخوریم. چی گپ شد؟ مرد رفتیم. استاد چی گپ شد؟ استاد چرا اینقدر مونده شدم من؟ داروی خواب دادم. مورو فریب دادند. مورو به دیگر جا میبرند. رفیق پلیس چی خبر راهمون؟ زودتر رفتن نمیتوانیم. اکا از این زیاد صورت را بلند کردن نمیتونیم. اکا کمی دیگر زودتر التماس. میرسیده باشیم. نمیدونم برادر. زود
باید زود کار رو حل کنیم. انا آمدم. زود باشد قبول کنید. تستر